السلام علیکم دوستو، یوٹیوب چینل تھل پیارے دے نال دیس پردیس دے واسیو، محبتاں بھرا سلام قبول کریسن۔ اچھا دوستو، اڄ دی ویڈیو جیڑھی ہے، کافی ݙینہہ میں ولاگ بݨیندا رہیاں، لیکن اڄ دی جیڑھی ویڈیو ہے، اے سیاݨاں دے تت گھن کے آیاں، سیاݨاں دے اکھاݨ، سیاݨاں دیاں ڳالھیں، جیڑھی کہ چھوٹی جیڑھی لائن وچ مختصر ڳالھ ہوندی ہئی تے اس دا تشریح ٻہوں وݙی تھی ویندی ہئی، جیڑھی کوں اردو چ آکھا ویندے ضرب المثل۔ تساں اے ویڈیو ݙیکھݨی ہے تے ہک چھوٹی جیڑھی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ریکویسٹ ہے، جیڑھے دوست ساݙے فیس بک پیج تے یوٹیوب چینل تے ݙیہدے پئن، سبسکرائب کرن چا تے پیج فالو کر کے ویڈیو شیئر کرن چا۔ میں کوشش کریساں کہ پچھوں سین علیحدہ علیحدہ جاہ تے آوے تاکہ تہاکوں بورنگ ویڈیو نہ لڳے۔ تے ہݨ اساں شروع کریندے پئے ہیں پہلا اکھاݨ۔ اچھا دوستو، جیڑھی اڄ دی پہلی اکھاݨ، کہاوت، سیاݨاں دا تت ہے، لوکاں کوں متوں ݙیندی، آپ لڑھدی ویندی۔ لوکاں کوں متوں ݙیندی، آپ لڑھدی ویندی۔ اس دا کے جواب ہے؟ اگر کہیں کوں پتہ ہے تاں کومنٹ ݙسو چا، نہیں تاں میں آپ تہاکوں ݙساں۔ اس دا مطلب اے بھئی پہلے تساں آپ کم اس تے عمل کرو، پچھے لوکاں کوں تساں نصیحت کرو۔ اس وجہ توں اے اکھاݨ آکھا کہ آپ لڑھدی ویندی، لوکاں کوں متوں ݙیندی۔ اس توں بعد ݙوجھے اکھاݨ تے ویندے پئے ہیں، تساں ویڈیو دے نال رہسو تے لائک مریسو۔ اچھا دوستو، جیڑھا ݙوجھا اکھاݨ ہے، اپݨا تڑ اپݨی جھمر۔ اپݨا تڑ اپݨی جھمر۔ اس دا مطلب اے بھئی اپݨا جیڑھا گھر ہووے نا، اس دے وچ بندہ جو چاہوے جو کر سڳدے، لیکن پرائے گھر تے بندہ کجھ نہیں کر سڳدا۔ اپݨا گھر اپݨا ہوندے، جیویں آہدن بھئی گھر دی ادھی تے ٻاہر دی پوری۔ بھئی مزدوری تے ویندن نا لوک، آہدن گھر دی ادھی ٻاہر دی پوری۔ بھئی گھر دا ادھا کم ہی کر کے بندہ کرے نا مزدوری، تاں او پوری ہوندی ہے، جیڑھی ٻاہر دی ہوندی ہے نا، او ٻاہر دی پوری ہووے تاں وت ہی برابر نہیں تھیندی گھر والے نال۔ اچھا دوستو، اچھیاں لڳدیاں پئے سن۔ ہݨ اساں تریجھے اکھاݨ تے ویندے پئے ہیں، تساں ویڈیو دے نال رہسو۔ دوستو، جیڑھا تریجھا اکھاݨ ہے، آپ کوں آپ سنڄاݨ، تاݨی ڈھیر نہ تاݨ۔ آپ کوں آپ سنڄاݨ، تاݨی ڈھیر نہ تاݨ۔ اس دا مطلب اے بھئی اپݨی زندگی دے معاملات مختصر رکھو۔ بھئی کیویں جو ݙوجھاں دے معاملات اچ جیڑھے دخل اندازی چا ݙیندن، رولا پرایا ہوندے تے وچ وڑ ونڄݨا انہاں دے دھندے دے وچ، مسئلہ پرائے دے وچ لڳی الجھن پا ݙتݨی، آپ کوں ٹینشن گھن ونڄݨا۔ اس وجہ توں دوستو سیاݨاں دا اکھاݨ آکھا ڳئے، آپ کوں آپ سنڄاݨ، تاݨی ڈھیر نہ تاݨ۔ تاں دوستو اڳلے اکھاݨ تے ویندے پئے ہیں، تساں ویڈیو دے نال رہسو۔ اچھا دوستو، جیڑھا اڳلا اکھاݨ ہے، آئے نی یار کروڑی، لش پش ڈھیر، محبت تھوڑی۔ آئے نی یار کروڑی، لش پش ڈھیر، محبت تھوڑی۔ اس دا مطلب ہے اتوں اتوں دا ݙکھاوے دی محبت، منافقت، اعتبار نہ کرݨا، اتوں اتوں منہ تے بس ایویں لش پش کرݨی، خوشامد کرݨی تے کنڈوں پچھوں گلے کرݨا۔ جیویں آہدن نا، اندروں چھرے چائی ودے۔ اے اس وجہ توں سیاݨاں دا اکھاݨ آکھا ڳئے، آئے نی یار کروڑی، لش پش ڈھیر، محبت تھوڑی۔ اچھا دوستو، اڳلے اکھاݨ تے ویندے پئے ہیں تے انشاءاللہ اچھی لڳدی پئی اگر ویڈیو تے کومنٹ ݙسیسو چا۔ وت نویں ویڈیو گھن کے تہاݙی خدمت وچ حاضر تھیسوں۔ ہݨ اڳلے اکھاݨ تے ویندے پئے۔ تے دوستو، جیڑھا اڳلا اکھاݨ ہے، لڑھی ہائی لمے کوں تے ڄال گھتو نے ابھے کوں۔ لڑھی ہائی لمے کوں تے ڄال گھتو نے ابھے کوں۔ اس دا مطلب اے ہے بھئی بے وقوف لوگ، بے وقوف لوگ، بے وقوف عقل توں تھوڑے، بھئی کم کرݨا کجھ ہوندے تے کریندے کجھ ہن۔ انہاں واسطے اے محاورہ آکھا ڳئے بھئی لڑھی ہائی لمے کوں تے ڄال گھتو نے ابھے کوں۔ تاں دوستو، اڳلا ویندے پئے ہیں اڳلے اکھاݨ تے، تساں ویڈیو دے نال۔ دوستو، جیڑھا اڳلا اکھاݨ ہے، لسی تے لڑائی دے ودھدے دیر نہیں لڳدی۔ سیاݨا آکھے بھئی لسی تے لڑائی دے ودھدے دیر نہیں لڳدی۔ لسی تے سمجھیندے ہوسو تے لڑائی، بھئی لسی تے لڑائی دے ودھدے دیر نہیں لڳدی۔ دوستو، اے ساݙے بزرگاں انہاں لوکاں کنے محاورہ بݨائے بھئی جیڑھے لوگ اپݨی لڑائی ختم کرݨ دی بجائے ودھاوݨ دی کوشش کریندن، اس وجہ توں انہاں محاورہ آکھے بھائی لڑائی تے لسی دے ودھدے دیر نہیں لڳدی۔ تاں امید کرینداں اڄ دے تہاکوں اچھے لڳے ہوسن میݙے محاورے، اکھاݨ، سیاݨاں دے تت۔ تاں دوستو، اڄ دی ویڈیو ساݙی اچھی لڳی ہوسی۔ انشاءاللہ وت نت نویاں ویڈیو ولاگ دے ذریعے گھن کے تہاݙی خدمت وچ آندے رہسوں۔ تے اڄ میں آکھیا چھوٹی جیڑھی چلو ہک ویڈیو ہو ونڄے سیاݨاں دے اکھاݨاں واسطے، سیاݨاں دے تتاں واسطے۔ تاں امید انشاءاللہ اچھی ویڈیو لڳی ہوسی، کمنٹ وچ رائے دا اظہار کرݨا ہے۔ انشاءاللہ نویں ویڈیو گھن کے تہاݙی خدمت وچ حاضر تھیسوں۔ اجازتاں ݙیو چا، اللہ سوہݨے دی امان، اللہ حافظ۔